إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسول يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما يقول الله تعالى في الفرقان الحميد والقرآن المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذ يمكر بك الذين كفروا ليثبتوك أو يقتلوك أو يخرجوك ويمكرون ويمكر الله والله خير الماكرين أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلال وكل دلالة في النار ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير ربنا لا تجعلنا فتنة للذين كفروا واغفر لنا ربنا إنك أنت العزيز الحكيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد
رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما تمام قسمك تعریف بزرگ و برتری ہن سزاوار حضرت اللہ جل جلالہ و جل شانو سو اللہ تعالی ام اللہ تعالی کائنات وجود اس مزان انن اور ام پتن اف پتن اخ انسان بسوون اور انسان بسان کو صرف تو صرف مقصد یہ ہوئی کہ انعبد اللہ واجتنب الطاغوت کہ اللہ تعالیٰ سنجی عبادت کرن اور اجتناب یہ طاغوت نشن کرن اور ام پتہ ایسن بے شمار رحمت و برکات رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن پہ یمو دین اسلام گاشرو یمو دین اسلام بستی بستی کریا کریا تاخوات نوک یہ نبوتک منصب امچ حق ادائیگی ات مزن اس مقصد اکی رضائے حضرت اللہ جل جلالہ و جل شانہ سامین حضرات یت کیتن مین موضوع رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہا کے سیرت اس پٹھان چھ چلن پتم لٹ و چاو ایسان کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہاس متعلقان آئی قرار دار پیش کرن مکہ پارلیمنٹس مزن کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہاسا واتنا ہون شہادتس اور اس وچھا ات مجلس مزن نیو ابلیسن تی تشریف محض ام غرض خاطر کہ یہ زن دین اسلام اک نور چھ یہ زن دین اسلام چن ہدایتن چھ یہ کر ہون چھت اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہا واتنا ہون شہادتس اور بے وچھا ویسان کہ ات مزن آئے مختلف تجوید پیش کرن یت مزن جلائی واتنی چن اک تجویز اس یتھے گٹھن بیاک تجویز آئے پیش کرن کہ یم ہسا برہوک جیلس مز بہرا لاسٹ ہسا نیو مکہ مشرکو متفق اک فیصلہ کہ شہادت سن واتنا ہون رسول اللہ صلی اللہ علیہ وسلم بہرحال ام ساتن رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہاس متعلق قتل اک مجرم نان قرار دار چھن پیش کرن حضرت جبریل چھ وحی کرن رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہاس ام سچ متعلق کہ مکہ مشرک ہسا چھو تہ پن سوچو کے مطابق قتل کرن ول یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہا کیسی قرآن تے چھ سورہ نجم اس مزان بیان کرن وما ینتق عن الہوا ان ہوا الا وحی یوہا پیغمبر چھن تو تاخن کان کلام کرن تھن کیں یو تاخن وحی کریمن اللہ تعالی بہرحال دوپہر کو وقت چھ آسن رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہاچ ابا بکر سنس گھرس کن تشریف نیون تاکہ ہجرت خاطر کرین اک پروگرام ساز و سامان تھائن تیار حضرت عائشہ چھ بیان کرنا تھان کہ دوپہر وقت اس لوک ہسا ابا بکر صدیق سنس گھرس مزان اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہسا آئے ابا بکر صدیق رضی اللہ عنہ چمن بیان کرن کہ میون مول موج اسن تو پیٹھن فدا یا رسول اللہ وین کیسن ہسا اسو تئی کہ اہم معاملہ خاطر یوتھ ہسن آمت بیس سے کس روایت اس مزان چھ یعاموتن کہ حضرت عائشہ صدیقہ چھ بیان کرنتن کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہاسم ساتن
ہجرتک اجازت میول ایم پتن چھ یم ابا بکر سندس گرس مزان تشریف نیوان اور ابا بکر صدیق سان چھ فرماوان یم تو اند پک ساتھی چھو یم تو اہل خانہ چھو اتسان تم ہٹائی ہوک بیئی چھو ابا بکر صدیق رضی اللہ عنہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حاض بیان کرن کہ میون مول موج اسن تو پیٹھ فدا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہا یتھس نہ سا چھ کہن صرف چھ عائشہ صدیقہ یتھسن ایم پتن چھ ات گرس مزان مشہور کرن تھن کہ اسہ ہسا کرو یہ ہجرت اسہ ہسا تراو سو شہر یس شہرس مزان اللہ تعالیٰ سندس دینس کان قدر چھ کین اسہ ہسا تراو سو شہر یس شہرس مزان اللہ تعالیٰ سندین مومنینن کان قدر چھ کین نتیجتن یم سات یہ مشہور چھ گسان ایم پتن چھ یم سات رات الشا آسن رسول اللہ صلی اللہ علیہ وسلم سندس گرس چھ گیراو کرنا ابو جہل چھ آسن حکم بن آس چھ آسن عقبا بن ابی معیر چھ آسن نظر بن حارث چھ آسن امیہ بن خلف چھ آسن زما بن اسود چھ آسن تعیمہ بن ادی چھ آسن ابو لہب چھ آسن ابی بن خلف چھ آسن اور باقی تیسی کیا مشرکین مکہ ایم غرض رسول اللہ صلی اللہ علیہ وسلم حسن گر کارن آف کرن تاکہ شہادت سن واتنا ہوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم علیہ وسلم بہرحال ام ساتھ یہ سازش کرنا تھا کہ آج کرو اسلام کن نور یوزن چھ کرون چھت پنہ بیکل کاوش ستھن یت کہ اللہ تعالیٰ سورہ صفس مزان تہ بیان کرن تھا کہ یوزن دنیا اکثر لوگ مومنین ورائی یریدون لیطفئوا نور اللہ واللہ یتم نورہ ولو کرہ الکافرین اللہ تعالیٰ چھ دپان یم ہسا چھ یژھان اللہ تعالیٰ سن نور گژھہ گژھن چھت یت روی زمینس پیٹھ مگر اللہ تعالیٰ ہسا چھ ات نورس اجاگر کرن وول اگرچہ یہ کافر لوگ یمن کراہتن گژھہ یہ چھ اللہ تعالیٰ تہ بیان کرن تھن سورہ انفالس مزان وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا یم ساتھن کافر لوگ توئی متعلقان چال اس کرن تھن تۄہہِ خلاف سٲزِش ٲسۍ کَران لِیَس بِتُوکا او یَقتُلُوکا کہِ تُہۍ ہسا کَرہو قٲد یا تہٕ ہسا کَرہو تُہۍ قتل او یَخرُجُوکا یا تہٕ ہسا کَرہو تُہۍ مُلک بدر یعنی کہِ مکہ منٛز ژھٕنہو دوٗر کٔڑِتھ مگر رۄب کیٛاہ چھُ بیان کَران وَیَمْکُرُونَ وَیَمْکُرُ اللّٰہُ اللہ تعالیٰ دَپان یِم ہسا ٲسۍ پنٛنہِ سٲزِشہِ کَران اللہ تعالیٰ تہِ ہسا اوس پَنٕنۍ اَکھ تدبیٖر کَران اللہ خیر الماکرین اللہ تعالیٰ چھُ بہتر تدبیٖر کَرَن وول گوٚو ایٚمہِ آیتہِ تعالیٰ ہن چھُ تَران أکِس اِنسانَس ہیٚس کہِ کۭژاہ تہِ کاوشہِ یِن کَرنہٕ دیٖن اِسلام ختم کَرنہٕ موٗجوٗب یا یُس زَن دیٖن اِسلامُک ژوٗنٛگ آسہِ یَژھان روشَن کَرُن معاشرَس منٛز اللہ تعالیٰ چھُ ضروٗر أمِس سادَن وول بہرحال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہا یم ساتھن رات ہُنٛد وقت چھُ آسان نتھن یم چھِ اِرادٕ کَران نتھن کہِ بہٕ ہسا ترٛاو وۄنۍ یہِ پَنُن گَرٕ اور اَمہِ پَتہٕ ہسا وٕچھو ہِجرتُکَن سامان ابا بکر سٕنٛدِس گَرَس منٛز گژھو دٲخٕل بہرحال یِتھ کٔنۍ مےٚ دوٚپ نیٚبٕرۍ کِنٮ۪تھ چھِ آسان مَکٮ۪ن مُشرِقٲنَن ہُنٛد گیراو اَتھ گَرَس اَمہِ غرضہٕ خٲطرٕ کہِ شہادت آسَن واتناوہو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہا اور حضرت علی رضی اللہ عنہ اس چھِ پنٕنۍ ژادر دِوان رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہا پنٛنِس بِسترس پٮ۪ٹھ چھِ ساوان اور اَمہِ پَتہٕ چھِس یہِ اُمید دِلاوان کہِ ژےٚ تاکھ ہیٚکن نہٕ وٲتِتھ مکٕکۍ مُشرِق یعنی کہِ ژےٚ کَرِ حِفاظت حضرت اللہ جل جلالہ و جل شانہ بہرحال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہا چھُ یوٗتاہ اللہ تعالیٰ ہس پٮ۪ٹھ بروسہٕ آسان
یوتا اللہ تعالیٰ اس پیٹھا بروس آسن چونکہ نبیل کن چھا آسن کارن تے گموتا مکان مشرکنن ہون ایم پتن چھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہا ایمو مجھ نیرن اور مچ موٹھا یا سیک موٹھا چھ تولنا تھا ایم پتن چھ یہای مکان مشرکنن کنا تھا چھکن یتکہ اللہ تعالیٰ سورہ یاسین اس مزان تے چھ بیان کرن وجعل من بین ایدیہم صدا ومن خلف صدا ومن خلفہم صدا فاغشیناہم فہم لا یبصرون اللہ تعالیٰ چھ دپان کہ اسہ ہسا بنائے یہند خاطر بتھ کن تہ رکاوٹ یمن پت کن تہ رکاوٹ بس یمن نہ سا آو کہین تہ اتھ گو رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم سات یمو مئی صف چیر درو مکہ یم زن مشرق اس اللہ تعالیٰ ہن ترو تم بتھ کن پرد تم پت کن پرد تاکہ تم ہکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہس وچن کی کوئی واقعہ تلان ترن اس فکر کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سن یوزن پیغمبرانہ اخ ذمہ داری ثم ات کوتمت اللہ تعالیٰ ہس پہ توقل یعنی کہ اکس انسانس توتھ تاخان ایمان آسان بعض اوقات مزان یوت تاخ تمس اسباب آن بتھ کن یم سات امس انسانس اسباب نبر کڑو ام پتان ایمان ام پتان توکل کرن حقیقی اللہ تعالیٰ ہس نشن یہ چیز مطلوب نت اتھ کہ بت مشرق تلوار تیز یم ہسا واتن شہادت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہا مگر رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہا توکل کرت اللہ تعالیٰ ہس پہ یوتا ایمان تھیت مکین مشرقین سفر مزان داخل گھنتان اور ام پتان بآسانی سان تم ابا بکر صدیق سندس گرس مزان تشریف نوان بہرحال غیر متعلق اخ شخص کنت ام پتن دپان تھی کمس پراران اور بیان کرنا مکہ مشرق اس ہسا پراران رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور یہ شخص دپان تھی ہسا گیو ات مزان ناکام خدا سن قسم رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہسا درائے تی کنت تم ہسا ترو تہ پہ میچ یعنی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہاو تج میچ موٹ یا سیکہ موٹ یہ چکن مکان مشرقین ام پتن اندر اچن سیدھے اتھ حضرت علی رضی اللہ عنہ اور بیان کرن کہ خدا سن قسم یہ ہسا محمد صلی اللہ علیہ وسلم ات بسترس پہ بہت بہرحال ام سات وچان کہ اچھا آسن حضرت علی رضی اللہ عنہ بہرحال من زیادہ غصہ کھسان ام پتن حضرت علی رضی اللہ عنہ سن اتی کھکڑ نوان کعبہ تاخان پچس پنس حراست مزان تھاون سودہ سفر آسان ام سات رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابا بکر صدیق سندس گرس مزان ات پہ پہ ہجرت کران گار سورس کنت یم سات ابا بکر صدیق سندس گرس مزان تشریف نوان اور اتنا اراد کران وی ہسا کرو ہجرت کنتھان گار سورس کنت مگر رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس دانا شخصیت یمن اس پائے کہ کمو وتو عام لکن ہون گزر بسر روزان بہرحال تمکن مترادف وت کرن اختیار یعنی کہ تمن وتن گھن کیمو وتو کن اکثر لوک گھن بہرحال لگ بھگ یم سات ابا بکر صدیق سندس گرس مزان نیران نارتھ کس سائڈس اخ وت تکن رخ کر رتن اور تقریباً پانچس میلس پہ گار سور ات پہ یعنی کہ فاصلہ پانچ میل تقریباً آٹھ کلو میٹر اور یہ زن یہ گار سور یہ تھود زیادہ تھود چھ پلس اچھا زیادہ سخت کھسن
اور کیس وانن یمزن امیکن کانی چھ تیم چھ ہنا نو کیلی یعنی کہ نشو بوتھ شار واری تیز اور ایم کی وجہ سے رسول اللہ صلی اللہ علیہ وسلم حسن دنو یمزن پائے ناز دین یم چھ زخمی گسن باسر نگار چھ وان نتھان کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہسا اس قدم چھپاونہ خاطر قدمن ہی نشان چھپاونہ خاطر ہسا اس تیم ٹنن پہن پکن بہرحال یم ساتن یم دامنس تاکن چھ واتن ات گار یا ساور استا ات پہن چھ ابا بکر صدیق پانے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہاس تلن اور یزن گار یا ساور چھ آسن ایم کس دامنس تاکن ایم کے دام نہ پیٹھنا تھا ایم کے چونٹی تاکن بہرحال ون چھ گار یا ساور بت کن حضرت ابا بکر صدیق چھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حسن عرض کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہا اللہ تعالیٰ سن خاطر چنا سا گئی زی آت گارس مزان کنوی زن داخل کیا کیاز کہ اگر کان خطر اوس آت مزان تمی سابق گوسن توی کرن کیا تمی سابق کر بہ پانے یعنی کہ پیش قدمی ہا بہ پانے بہرحال ایم سات ابا بکر صدیق اندر چھ گسن ات گارس مزان ات چھ کیا سوراخ آسن لکٹ لکٹ زد چھ آسن ات ابا بکر صدیق چھ پن تحبن فاڑ کرن تھن ایم پتن چھ من زدین پٹھن تھاون اور تم بروٹ چھ صفائی تہ کرن بعض اوقات مزان چھ حقت حق گسن مسجد صفائی کرن یا بی کن اسلامی مدرسہ صفائی کرن ابا بکر صدیق اوس تھود اخ تاجر یہ اس عام یت دپان کہ غربہ مزان یون کی بلکہ اس تھود تاجر مزان مگر یوتا عہد دیت امس اللہ تعالی نتھن پیغمبر سن رفاقت دس امس اللہ تعالی نتھن ایم پتن چھ یہ پیغمبر سن خاطر گارس مز گسن بروٹ پانے گارس مزان گسن ات چھ صفائی کرن ات چھ کیا سوراخ وچھن تمن سوراخن چھ پن تہبن تھاون یہ دپان رسول اللہ صلی اللہ علیہ وسلم حسن کہ پن تہبن دیو تو یت کرو صفائی پن تہبن دیو تو یت کرو ام سوراخ بند بلکہ یہ تاجر آس باوجود مالدار آس باوجود چھ یہ پن تہبن رسول اللہ صلی اللہ علیہ وسلم حسن خاطر تراون ات مز ات روز ام باوجود تہ سوراخ تم یمن نہ یہ تہبن چھ پوشن اتن کہ اور ابا بکر صدیق سن قربانی ابا بکر صدیق چھ پنن دونوئی کھور یمن دون سوراخن پٹھان تھاون ایم پتن چھ تشریف آور خاطر رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہاس مدعو کرن رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہا ایم ساتن اندر چاچن حضرت ابا بکر سندس آگوشس مزان چھ یم بہون یعنی تھے دپان چھ کہ کھن مزان چھ تھوڑا پنن کل تراون ایم پتن چھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہا ات گارس مزان آرام کرن اور سوتی چھ ابا بکر صدیق سن کستاخ جانور یمو دویو سوراخو مز یمن دون سوراخن پٹھان ابا بکر صدیقن پنن کھور تھے یمو سوراخو مزن چھ کستاخ جانور یمن دسن یعنی کہ ٹوف چھک دیوان اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہاس چھنم آلو تہ کرن یم چھ یہ ڈسن نتھان برداشت کرن تاکہ اذیت گھن واتن رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہاس یس حد درجکن محبت یس حد درجکن دفاع رسول اکرم صلی اللہ علیہ وسلم ہاس ایم پتہ یم ساتن ابا بکر صدیق سن سٹھا زیادہ دگ چھ کرن ایم ڈسن کی وجہ سے امس چھ اوش پھٹن اور ایم اوش پھٹ ستھین چھ ایم سات اوش چھ زیادہ وسن یہ چھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حسنین رخسارس پیٹھان پیوان پیغمبر اسلام صلی اللہ علیہ وسلم آچھ بیدار گسن اے ابا بکر صدیق کیا معاملہ چھ تو چھ اوش ہارن عرض آو کرنے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہا میون جان اسن تو آئی پیٹھان قربان کم تاک موزی جانور نہ ہسا دس میں ٹوف
یم کی وجہ سے چنتن میں سٹھا زیادہ پین کرن تھان اور اس نے میں برداشت یہ کرتن کیا میں تو تو سن عزتن واتن اگر عزت واکت واکن می ایم پتن چھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہا پن لعاب کڑن ا جائے چھ متن تھان یا جائے ایم جانور تھان تحفظ جسم حضرت ابا بکر صدیق حسن اور یہ تکلیف سے اتنی دور گسان گویم تلتن چھ کین نکات اس نیرن تھان کہ یم سا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہا پن لعاب چھ تراؤن تھان زخمس پٹھان یوس اللہ تعالیٰ سن طرف اک معجزہ اور تکلیف چھ دور گسان اور بیاکھ اک چیز اس وچھن ات مزان کہ احسار کوتا چھ اوسمت صحاب صاحبن پان وئی یہ چھن یت کتن اوسمت کین یت کت سوچن چھ کہ پیغمبر سنز رفاقت حضرت ابا بکر صدیق آسان یوتا درج میلون یہ ہنت منگے آمت کی ان کے حدیث مزان آمت کہ ابا بکر صدیق اس متعلق یہ آمت کہ یم درواز یہ جنت اس مزان داخل یہ تم درواز گسی اور بیاکھ اک چیز آسان یس زن اس اکثر رتھان کہ اس نسا سادو دین آسان کہ اچھ شاید غربت یون ابا بکر صدیق اس واریہ مالدارو مزان ام پتن چھ ام یہ یتھ زبان چھ کہ پستی ہن زندگی پت کرمزان تاکہ اللہ تعالیٰ گوس رئیس گسن اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہا گس رئیس گسن اور ام دونوں صاحب چھ آت گارس مزان ترین دوہن بہون نمبر آکھ جمعہ دو تشم اتی بہون بٹوار دو تشم اتی بہون اور آت وار دو تشم اتی بہون اور اتھے کٹھن چھ عبداللہ تہ اتھسان یوان ابا بکر سن یس زن نیچو اس یہ تہ اس اتی رات گزارن حضرت عائشہ چھ کرن بیان کہ عبداللہ ہسا اس واریہ سوچ وول یم ہسا اس واریہ فہم وول یم ہسا اس دہس مکس مزان آسن کال چن اس ٹکی گسن نتان رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن نشن اور ام پتن اس حال چال دپن کہ کیا چھ تہ متعلقن بیان کرن نتان مکک مشرک اور اتھے کٹھن چھ حضرت ابا بکر صدیق سن یس زن غلام اس یم سن ناو اس عامر بن فہر یہ تہ اس یم زن ژھال پوت رچھن اور یہ اس کرن کام یہ تہ اس یم ژھال پوتن نتھن وار وار رسول اللہ صلی اللہ علیہ وسلم سنس گارس کن نتھن نوان اپری اس رسول اللہ صلی اللہ علیہ وسلم سن ملاقات تہ کرن اور سوتھی اسکن دود تہ دیوان اور ترنونی راتن چھ یہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آسان ساوجن ہن دود دیوان سوتھی چھ یم زن اکس انسان سن نشان اس تھوڑا روزمتن تم تمو ساولیو ستن نتن یہ دور کرن یعنی کہ تپری اس یہ پکناو نتن پن ریوڑ یپر انسانن ہن نشان اس آسان تاکہ کنس گس پتہ لگن کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہا کت چھ تھومت تشریف بہرحال یپر یم زن قریش یم سات یمن لج وی پائی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہاو ہسا چھ ہجرت کرمز چونکہ یہ زن سن کاوشن اس کہ ہسا واتنا شہادت سان رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم سات یہ ناکام چھ گسن اتھان یم چھ حضرت علی سان رٹن اور ام پتن چھ سٹھا زیادہ مار پیٹ کرن ام پتن چھس پنس حراست مزا نیون تاکہ یہ دب اس کم کینسا خبر کہ کت چھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہا مر ام سات حضرت علی رضی اللہ عنہ یم چھ کہن تہ کات دپن یمن رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہس متعلق کر بہرحال یہ آبا یہ ان صحابن ہن احسار آس نتھن یہ ایس مسلمان ہن راز بیس دپن کیت کن اس مزان تہ ول ول مسلمان ہن راز گرن دپن وجہ کیا آس نتھن تاکہ سوشل سٹیٹس امس نشن ہسا میل اس عزت بہرحال ام پتن کیا کرن یم کم یم چھ اسما بنت ابا بکرس نشن گسن اسما بنت ابا بکر امس نشن گسان کہ کت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہا یم تک بیان کرنا تھا کہ مے نسا چھن پتہ کہ بہرحال ابو جہل چھ وتھن یہ زور تھاپر تراون اسما
Asma binti Ababakr san chi yiza zor thapar travan em sun yuzan kanuk bali chasun yushpan em thap de seten vois yani ki imo tu dopno raz ki ke kach rasulullah sallallahu alaihi wasallam ha aur yas qurbani kahs yas qurbani imzan ach khatun tas yas qurbani imzan ach mashrachan imzan rasulullah sallallahu alaihi wasallam hasan Azwajas, you must go to the Korbanis as Patan. Yelkisan, the Penekan, Rasulullah Sallallahu Alaihi Wasallam, Hachigaris, or Asmazan. But you so Zorchim Tapper Bardash the Karan, Kanuk Bali Shpan Ways. Impotent to Kurash Imsancha, Imchak Hungary, Yak meeting Bulaunatan, Ak Islas Bulaunatan, Ki used to has a Yemen, Don Sahiban, Rasulullah Sallallahu Alaihi Wasallam has, Tababakru Siddika San. As nation ended, Timis Hasadim was Akazim Anam. Azim Anam Kaos Hat Unt Hasadimho. Prostitution Akis Unt Skota Kermad Gassan. Kaskar Ims and Desert and Mazan. Is an Unt Achuari Zad the Kermad Gassan. Barara Yimsatan Yimaki Mushrikan Yalanchu Bozan. Yims and Nishanatan and Mahir Shasan, Yaman Taranchu figure here, Kapurchu, Kaski, Desert and Mazanchi Yitia, Trukasanathan, Ki Kansaiba Dromut and Chui Kapurchu Dromut, Kaski Sushupani Nishantranathan, Sig Batan. Or him just Zabar the Joshas Mazaniran, Kesasa and Horati Rasulullah, Sallallahu Alaihi Wasallam, Tababakru Siddiq, Radiallahu Anhu. Barhal im saathan iman od kihinte chun melan im chi be iman wapasan bazo lukhan ki kyan talash karan wal hasa wot rasulullah sallallahu alaihi wasallam asnis garasta yat garasa na was garis saur hazrat anas chumarwi ki ababakr siddiq hasa chu farmawanathan basa osus rasulullah sallallahu alaihi wasallam han sathan garis sauras mazan Yem Satan me kalatul thod me asa vush makik mushrikin panas petkin me asa dub jaldi ya rasulullah sallallahu alaihi wasallam ha agar ha sai makik mushrik bon kun yod nazar den panni nigah traen bon kun athan yem asa vuchan aise rasulullah sallallahu alaihi wasallam ha ke farman e aba bakar sab kar sa ya khamosh kar sa Esasa chiz, magar treyim chay sechan Hazrat Allah, Jalla Jalalahu wa Jalla Shanuhu. Basic is rawayat asmazan chamutun, ma zannuka ya Aba Bakr, bi isnaini Allahumma salisuhuma. E Aba Bakr, timan don shaksan hun mutallakan kya guman chui chay? Iman sechan treyim chu Hazrat Allah, Jalla Jalalahu wa Jalla Shanuhu. وہ اسلام چھ ایسا کو امید دلاونا تھا ان کے ہم ساتن تے کوئی ساتن تو کلیل اس مزان ایسو حق اس پر ہن ایسو دل چھ تو ایسے تن اللہ تعالی اسن ایم پتن چھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہا ات جست جو اس مزان روزن کہ باسا کر ایم گار سورو پٹھان میں ہجرتان کوکنا تھان مدینہ سکنا تھان بہرحال ام ساتن ایم اچھی نیر نتھان ورچم عظم کر نتھان ایم چھو عبداللہ بن عریت آسان یہ دپر نتھان کیس خاصت سو واق کیس یوس ماہر تو بے اسی مشرکی وین یعنی کہ ام اس نے ایمان انمت اللہ تعالیٰ اس پیٹھا نتھان وین کیا البتہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حاس نزدی کو اسی قابل اعتبار نفر یا قابل اعتماد نفر ہو سی اوہ جیسا کہ مثلا ذمہ داری کہ احساس اچھا بات مدینہ سکنتن بہرحال راہ کیوں تو چھے اتھا سن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہا نیر دے بروڑ چھئیم ابا بکر صدیق سن زی سوائر انناون اور ام ساتھا ابا بکر صدیق سن زی سوائر چھئیون انناون رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہاں سیشن چیمان پیش یون کرنا تاکہ امنی سوارن پیٹھن گئے سین ابا بکر صدیق تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہاں سوار ام پتن ککن گئے سین مدینہ سکنا تھا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہاں شیمان فرماون کہ باسا کر تو ہوں سوار تیل کو بول کہ مشدہ پن ابا بکر صدیق
Sababakru Siddiq, him Emsinis Garasan do, Emsin Kurt Warhas Kalasan, Shai the Hans Sarpusan Pientikuran Vardash, Embadanches Parvan Kibasaka Tilcho is our river Kobul, Yem Satan to Emikon Kumat New. Yani Ki Rasulullah sallallahu alaihi wasallam ha, Pesita Hoshechlak, Yita Amanatik Packer. कि अबू बकर सिद्दीक असन जे बयान करना थन कि बासरा चल तु सवर यम साथन तो एमकान कुमत में निशान सोल करियो खबर छ आसमा बिनते अबू बकर कि छन नसान जादरा सफर खतर बहरहाल एमिशु गसन मस्ती कि किम सितन गणब पछु पनन तहबंद असन जहिस करना था पछ कमरस को नथान ये थाव नथान ये सामान एम पतन छ यते एम हिजरत खतर तैयार गसन اور یم ساتن وہی گار مزا نیرن چھ بی چھ اکھ سٹریٹجی اپنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہا کہ تیمو وتو کی نسن گسن اس کے یمن وتو کی نسن عام لوکن ہن گزر بسر چھ آسن اور صحیح بخاری اس مزان چھ حضرت ابوبکر صدیق چھ مروی کہ تیمو فرمو یم ساتن اس گار مزا نبر درائی ایسا اس رات استے پکن اور دوہ استے اور دوہ گزن دوپہر وقت ان یم ساتن آو مے ہسا وشک چٹان سے کہ چٹان وش میں تات ایک سائیڈ وش میں کہ اتا سا چھن زیادہ تاف کیا یعنی کہ ریگستان اس مزان تاف یہ چھو واریہ سخت آسن اتا سا چھن زیادہ تاف کیا باسا گوس اتا سن اور ام پتن اتا سا چھن ہسا فعلا میں یہ سیا تاکہ میں دوب اتا سن تھائی تشریف رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہا اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم حسن نیوت حسن تشریف ایم پتہ حسن پیئی من نندر یعنی کہ تھکاوٹ اس رسول اللہ صلی اللہ علیہ وسلم حان اور ایم تھکاوٹ کے وجہ سے چند سویتی شاید نندر پیئی بہرحال باسا چیز اوڑی اور نظر دیون اتحاسا وش میں آکھ شاکزن یوزن ساو جو اس رچن میں حسن دو پیئی مسن کی توی کہتی چھو ایم دو شاید مکہ کو یا مدین حکن حسن چوز بھو ایم بدن چی ایم اسیم دو دے ہوان ایم بدن چی یہوی دو دیم دیوان رسول اللہ صلی اللہ علیہ وسلم حاس اور ابا بکر صدیق چی بیان کرنا تھا کہ ایم ساتھاں یہ دو دے چو رسول اللہ صلی اللہ علیہ وسلم حاو ایم بدن حاسا گوز بکھوش یعنی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حاسن یزن سفر اسواریا زیو ہوت رات اس پاکور دو ہست پاکور نتھان بے راگستان مز ایم پتان یہ تھکاوٹ ایم ساتن اسمز پیغمبر اسلام صلی اللہ علیہ وسلم حاس باسا گوس پت خوش ایم ساتن رسول اللہ صلی اللہ علیہ وسلم حاس ایم ساتن ایمو دوت چو اور یزن یہ سفر چھ آسن نتھان حضرت ابوبکر صدیق چھ آسن نتھان پت کین یتھ زبان چھ ردیف ردیف کیا گو کہ سوار پہ شخص پک نتھان اور بتھ کن ایسے مسن کان تاکہ ات مزن تہ سٹریٹجی اخ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حاس یم تہ بتھ لوک ین تم پرسن ابوبکر صدیق سی اے توئی کوت توئی کتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم حاس پرسن نہ کیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حاس ہکین جم پرزن ایتن اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہاس اس ام ساتن جوانی ہن آثار کام کے سا موجود مر ابوبکر صدیق اس واری زیادہ بزرگ ہن جس حالت اس مزا گو ابوبکر صدیق چ پت کنے تھان اور بت کنے تھان چ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہا اور وچ ابوبکر صدیق سار پرسنت اے ابوبکر صدیق کیا سا توئی کو مسک دپن تھان پھلن جائے یوزن تو بتھ کن شخص چھ یوزن رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس یم کم سا اور ابوبکر صدیق اسن واریہ زیادہ اللہ تعالی ہن فہم عطا کورمت یزن رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہاو اعتراف تہ کور آخری مرحلن مزان تہ کہ امس ہسا چھ واریہ زیادہ فہم دیتمت اللہ تعالی ہن ابوبکر صدیق چھ یم جواب دیون کہ یہ ہسا چھ سو شخص زن یس میں وات چھ ہاون یس میں سو شخص ہن یس میں وات چھ ہاون اور ام تلختن اس یوزن سمجھن وول اس بتھ کن آسن تمس اس یہ ترن فکری یہ ہسا چھ امسان وات ہاون مر ابوبکر صدیق ام سن مانا اس اتھا سان کہ یس میں راہ راست ہاون یہ ہسا چھ میں صراط مستقیم ہاون وہ ایک سی کتھ مزان اس آسن زمانہ یہ اس نہ شریعت آسن مخالف گسن کین
Oray safras mazan esvi buzmutan ki Rasulullah sallallahu alayhi wa sallam haçi eki kemimiz kemikine tantaşrip niwan. Yuzan umi muhabbat sun kemi os. Yani yuzan abu muhabbat sun kemi os. Kandar ni osimisa nav umi muhabbat. Yik hatun as yitza behtar yus ti apoy roz guzran yas temisan kenet kendiwan. Yani ki zaad rasa san diwan, kien dood osa diwan, ya tri yas kya asya tem vakti, yas har kya san diwan. Manim saatan Rasulullah sallallahu alayhi wa sallam ha, yiman nishan tashrib chuniwan, yim chu Paigham-e Islam sallallahu alayhi wa sallam ha chi mandapan ki, as diyu sakye. Baharim chi uzur biyesh karna tan, yuzan jayiz diyo chu, ki yasa chu kahatuk ak zamana. Ya Rasulullah sallallahu alayhi wa sallam ha, yasa chu kahatuk ak zamana. Be yim tis havji chai asi, asa asa chi variya zada chis havji, tim hasa chi charohan nimsu rashni. Yani ki tim hasa chi rashni khatra, yetna asa chan kuhun ti yazan dod di hai. Bahra Rasulullah sallallahu alayhi wa sallam ha chi nazar traon et chasna aks havji. Yazan variya zada kamzor chasan. Rasulullah sallallahu alayhi wa sallam ha chi man mutallakan prasani man. یم چھک دبان کہ یہ ہسا چھ واریہ زیادہ کمزور اوے چھن یہ یشن کنسی نیمز پانس سیتن رشن خطر نتیجہ تن پی یس گری تھاون رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہا چھ من اجازت منگن کہ بگس ہا من نزدیک بہ ہم من دود اور میں محبت چھ دبان اتھن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہا ارتے باسن چھ گشو توئی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہا چھ اللہ تعالی سننا ہون گوڑ Empadan chi user em sun than cha san ah pran athat rauna than aur isan chau chi sa chi pani zang pa nai phalavan aur empadan chi tu ta zyada ye do dewan number 1 rasulullah sallallahu alaihi wasallam ha chawan aba bakr siddiq chi chawan aur me mohabbat chi chawan aur atmazan khemas ma ye kya ban is tim ban chi yon sari berat em do se cha yus allah taala sun karam ya allah taala sun moojiza rasulullah sallallahu alaihi wasallam has patan Then, come we call to Gasan Mishiwan, Mrs. Dabanjak Handar, Chemisan Yuan, Yimsu now was Obu Moabad. Khandar was now Umi Moabad, or Khandar was also Emerson now Obu Moabad. Yimsatani Yuan Chachushan, you dodo, you dod, Yusgasan Haran, Yishims Dabon Hit, you don't get you Tanche Yuta. I say, us, how we jack, Makar Sus Warriors are the Kamzor. Sana Yoski Hindiwan, you don't get you Tanche. بہرحال امی محبت چھ بیان کرنا تھن کہ میں ہسا دوپ امس ہن کہ خوش اخلاق شخص ہسا آو سنس خیمس مزہ سہ خوش اخلاق کس اس رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہا تمو ہسا پن ات سی ہسا ہوت تمو دود امس ہن اور اللہ تعالیٰ سن ناو ہیتھان تمو ہسا چو پان تس تک سیراب اور یم زن یت گرس مزان یت خیمس مزان بان اس تم سری ہسا آئی برتھان تیوتھا تیوت امس ہاوجو دود بہرحال ات پہ مختلف یم زن شاعر تمو ات پہ زیادہ شعر لکھمت کہ امی محبت کیا دوب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہس متعلق چونکہ واقعہ چون تیوتھا کی مختصر چھس بہ دبان بیاکھ اک واقعہ ات تناظرس مزہ یم سا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہا مکہ پہان نتھان مدینہ اس کن یا گار سور پہان نتھان مدینہ اس کن نتھان ہجرت کرنے خاطر وت سراکا بن مالک یہ پنس قبیلس مزان اور اتنا یہ کات کت گھان کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حس زن زندہ این رٹھ تمس ہسا ہت اونٹ امت انعام تھان بہرحال یہ کرن کوشش کہ باسان پن گر امس پھش وش دن گوڑے چھ مان گر امس پکن تر ڈیریکشنس مزان کی بہرحال بتس زیادہ واقع یہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حس نزدیک گھن نتھان یس زن ام سن گڑ اس سو زمین مزے دسان یعنی کہ سہ مان بروٹ پکن تو پہ رت ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم حس اور یہ بی کڑان اتن گڑس بتم زنگ سک من کڑان نبر ام پہ بی دن پھاش اور گڑ چھ مان بی بروٹ کن پکن تاکہ یہ رت ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم حس
ابا بکر صدیق چھو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہاس بیان کرنا تھا ان کے ہی ماسا آئی نزدیک مکک مشرک اسرات نکھتر بیشس فرمان اے ابا بکر لا تحزن ان اللہ معنا غم کرے ابا بکر صدیق ان اللہ معنا اللہ تعالی ہاسا چھو ایسے تھے یعنی کہ اللہ تعالی ہاسا بچائے اس یا اللہ تعالی ہاسا بچائے اس گاری سورس مزان تھے اور اتھے گھٹن چھ بیتی واریا زیادہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہاس کوشش کرنا تھا کہ ایسا رٹھون یہ ایسا میل انعام ایسا میل اعزاز پنس معاشرس مزان تو اکثر یم زن آسان تم چھ اسلام قبول کرن بعض رسول اللہ صلی اللہ علیہ وسلم آسن قرات بوزن اور قرات تہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آسن تیس آسن کہ ات مزان اس اثر آسن واریا زیادہ یہ اس عام قرات آسن کی بلکہ اک سات مکک مشرکن تہ سجدہ کران یم سات رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہاو سجدہ تلاوت کور یہ اثر آسن رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہاس بہرحال امہ پتہ چھ قوباس نزدیک واتن رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہا اور اتم گوڈنچ مسجد تعمیر کران یزن آج تہ موجود مسجد قوبا اور یپر چھ مکک مشرکن بیاہ اک مسجد تعمیر کرنتن یمن چھن یہ ماٹو آسن کی یو زن ماٹو چھ آسن رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہاس اور اللہ تعالیٰ چھ وحی کرن رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہاس کہ ژ گئیزو نہ ات مسجد مزان سورہ توبہ ہس مزان چھ کہ تو نہ سا گئیزو ات مسجد مزان کھڑا یمن یم یم آداب چھ تہ ایزا واتناون یا تہندس دینس آن نقصان واتناون کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم چھپن مسجد قوبا تعمیر کرنا تھا اور تقریباً تقریباً یوتھ تقسیرت میں مطالعہ چھ یس تہ مسجد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چھ گوڈنکن ایامن مزان اسمت تعمیر کران پانچ اسمت ٹھیکس پہ نت ام خطر یت دپان چھ مونڈ سار نت پہ فرش یا سیکھ سار نت باقی چیز یس زن ام خطر مٹیریل اوسمت آن ام تعلق چھ اس تران فکر کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہو پیغمبر رسول اللہ صلی اللہ علیہ وسلم شاندار اخ شخصیت یہ شاید دنیا مزان آمت کی نہ یہ یوتھ طاق قیام